سوڀوديرو لڳ ڳوٺ حاجي محمد طاهر کوڙو ۾ پي پي تعلقه صدر سوڀوديرو ايڊووڪيٽ اعجاز احمد کوڙو صاحب جي رهائشگاهه تي ڪارنر گڏجاڻي ٿي گذري جنهن ۾ تعلقه سوڀوديرو جي يو سي ميرڪ جي اهم شخصيت سعيد خان دربان، محمد اسماعيل دربان، آدم علي دربان، نويد علي دربان فنڪشنل ليگ کي ڇڏي پيپلز پارٽي جي مرڪزي اڳواڻ ايم اين اي 210 خيرپور سيد جاويد علي شاهه جيلاني ۽ پي پي تعلقه صدر سوڀوديرو اعجاز خان کوڙو جي هٿ تي پيپلز پارٽي ۾ شموليت جو اعلان ڪيو ان موقعي تي P P M N A doctor Mehreen Bhutto, P P M P A Ghazala Sial, P P تعلقه صدر سوڀوديرو ايڊووڪيٽ اعجاز احمد کوڙو ۽ سردار شاهنواز خان ڪلهوڙو، سردار اعجاز خان ٻگهيو، سردار ميان محمد مٺل پيرزادو، سرائي شهداد خان ڀاڳت، سرائي وزير حسين عطار، محمد سليمان ڀٽو، سيٺ فتح علي سومرو، معشوق علي ڀٽو، حاجي شريف دربان سميت بلدياتي اليڪشن ۾ بيهندڙ اميدوارن ۽ سوين ورڪرن سميت پيپلز پارٽي جي حامين جي وڏي تعداد ۾ شرڪت ڪئي.